اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ یار، بڑی بے روزگاری ہے۔ ہک کرونا نک دے اتے لڑی پئی ہے۔ یار، پیسہ ہک جیب کینی، سمجھ نہیں آندی بندہ کیا کرے۔ وینے یار، اڄ کوئی جگاڑ مرینے، کہیں کوں ٹھڳینے، ݙٹھا ویسی ول آپے۔ اٹھی بندیا، توں ماروں جگاڑ مگاڑ بابا، ایویں کم نہیں چلدا۔ ٻیا سئیں؟ ٹھیک، شکر ہے۔ ٻیا سب ٹھیک ہے؟ موجاں۔ بھائی، عرصے بعد چکر لیندے پئے۔ بس ول اڄ ول ایویں لنگھا وینا میں۔ کݙاں ایݙے وی لنگھ آیا کرو میاں، ٻئی جا ودا رہنے۔ جی، جی، صحیح ڳالھ۔ بھرا واسطے دل منگ پھر ٹر آیا کر۔ صحیح ڳالھ ہے۔ اے تیرا اپݨا دیرہ ہے۔ جی، جی، کیوں نہ؟ ہاں۔ ودا رہنے ٻئی جا۔ جی، جی۔ ٻیا تساں سݨاؤ، تساں ٹھیک؟ شکر ہے الحمدللہ، توں سݨا۔ ٹھیک۔ کیویں وقت گزردا پیا اپݨا؟ ہاں، جو وقت گزردا پیا، شکر ہے۔ چلو، چلو، اللہ چنڳائی کریسی۔ جی، جی۔ ٻیا؟ ٹھیک، شکر ہے۔ ٹھیک ہے۔ جی، جی، توں سݨا اپݨا۔ شکر ہے الحمدللہ۔ کیویں زناور وغیرہ کیویں ہن؟ زناور ٹھیک ہے؟ زناور ٹھیک ہے۔ اچھا۔ او دینوا! جی۔ او مارے، ٻاہروں کوݨ کھڑکدا پئے؟ وݙی مشین دے آکھے لڳے ودے رہندے، ٻاہروں کاؤ نہیں گھندا توں؟ جلدی ونڄ ݙیکھ ٻاہروں کوݨ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او تیرے سردار صاحب ٻیٹھن؟ جی ہاں، ٻیٹھن تے۔ اچھا، آؤں پئے ول؟ جی آؤ، آؤ۔ میاں صاحب، آؤ، آؤ۔ ٻیا، ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم۔ کیویں پندھ کیتے ودے وے؟ بس کم ہی سردار صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے آؤ بھی نذیر آئے۔ سردار صاحب، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٻہو نذیر، ٻہہ، ٻہہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ جی، جی۔ کݙے بڑے عرصے بعد چکر لئی ودے؟ یار، بس ساݙا وی کہیں ویلے ناں علاقے دے وچ۔ اچھا۔ ہݨ رلے پئے ہیں۔ کیا ٹھیک ہے؟ او یار، ساݙی وی جاݨ پہچاݨ بڑی ہئی۔ ہاں، ہاں۔ میرے ہݨ مہمان آندے پئن۔ اچھا۔ تے میرے دیرے تے ہک منجھ وی کینی کھڑی۔ ٹھیک، ٹھیک۔ یار، توں میکوں ہک رات واسطے منجھ ݙے چا۔ اچھا۔ او آندے جو پئن، کیا آکھسن، ہک منجھ ہی کینی دے کول۔ ٹھیک، ٹھیک۔ آدھا ہی فلاں ہے، ٹیں ہے، یہ ہے، وہ ہے۔ ہاں، ہاں۔ تے توں ہک رات واسطے منجھ ݙے چا۔ ہاں۔ تے او چلے ویسن سویرے میاں توں کھول گھنیں۔ اچھا۔ تے تیکوں روپیہ 1000 وی ݙیساں۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے؟ توں تاں ونڄ دینوا، ݙیڑھی چھک ونڄ توں۔ کھڑ وینے آ کے تھی کن۔ اے لالہ ہوری کون ہن؟ اے اپݨے بھرا ہے۔ اچھا۔ ٹھیک ہے نا، اے ہݨ تھی آندے گپ شپ لا ویندے۔ ٹھیک ہے۔ ایندا ارادہ تھیا کھڑے۔ اچھا۔ مزید اساں مال شال ٻیا ودھیندے پئے ہیں۔ ماشاءاللہ، ودھاؤ، ودھاؤ، ٹھیک ہے۔ نا؟ تاکہ اللہ مال، حلال مال ہے، بڑی بچت ایندے وچ۔ تاکہ اساں منجھ کھول ݙینے، گھاہ شاہ سٹائے۔ میں آہدا ٹینشن نہ گھنو۔ ٹھیک ہے نا؟ سویرے آ کے واپسی ݙے ونڄائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے لالا، ٹھیک ہے۔ تے توں ݙلدے ݙیدھے ہیں منجھ کوں۔ ہاں، ہاں۔ جے تے اچھی لڳی تاں چلو۔ سب کھول جلو۔ کھیر چنڳا ہووے ہوندا۔ کھیر ماشاءاللہ ٻہوں کھیر ہے۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ ہاں۔ چلو، اچھی لڳو، صحیح۔ منجھ ݙکھاؤں۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ اور ٻاہنے گپ شپ لینے ہیں۔ صحیح، چلو۔ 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 ٹھیک ہو؟ اللہ پاک دا کرم ہے اللہ۔ ماشاءاللہ، اے ہݨ زناور ہے نے، لالا آپے کول آ ڳئے۔ ماشاءاللہ، جانور چنڳے۔ زناور ہو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لالا ودے تے ویلا ہک میں زناور گھنے۔ ٹھیک ہے۔ اے دینوں کھڑے تے ہک ٻئے کوں ٻیا کھڑے سوچا۔ ٹھیک ہے بابا۔ آ نذیر ݙیکھ کے کھڑے نی منجھی۔ ہاں۔ میاں جے تیکوں اچھی لڳے تے کھول گھن۔ ٹھیک۔ تے ایکوں گھاہ شاہ کھواویں۔ میں آہدا سی ٹینشن نہ گھنو، گھاہ رڄ کے ساں۔ میں آہدا ایہا دھری منجھ میکوں ݙیو چاہے۔ چلو کھول گھن ماشاءاللہ، اپݨے ہتھ نال کھول گھن۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ سویرے آ کے ݙے ونڄے ول۔ چلو، چلو، چلو۔ ماشاءاللہ کھیر نے راجی وی۔ اے ٹینشن نہیں گھنݨی کھیر والی۔ کھاݨا۔ چل آ۔ آ، کھاؤ، کھاؤ، کھاؤ۔ ہاں بھیا، ہاں، ہاں۔ لو کے نو۔ ہاں، لڳی کیا ہی؟ پکڑ لے یار۔ ٹھیک ہے سردار صاحب۔ چلو، چلو، ٹھیک ہے، ماشاءاللہ۔ چھکوا گھنائے، ٹھیک ہے؟ تساں آپ آ کے ݙے ونڄائے۔ تساں یار چھکوا گھنائے۔ چلو، او دینو بھرا چھکیسی آ کے۔ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ چلو میاں گھن ڳئے۔ صحیح ہے۔ ہزار کھن آ ویسی۔ صحیح ہے۔ چلو، انہاں شوق پورا تھی ویسی۔ صحیح ہے۔ دینو کوں لنگھ نہیں آیا۔ تے چلو سویرے پچا ویسی آ کے۔ صحیح ہے، تو یہیں بھی چلو، یہیں بھی 1000 روپے دا آ ویسی۔ ہاں۔ ہیں؟ چلو۔ گھاہ سٹوں ذرا منجھ کوں۔ میں ہݨ کھٹ چاتی ہاں۔ منجھ تے ڳئی آ، ہݨ پیسے کیویں آسن؟ ہاں او یار، اے تاں منجھ رہے ہو۔ میں نا یار پچھنا، میرے ٻالاں دا کھیر کینی ہوندا، ہوٹلاں توں گھن گھن تے تنگ تھیا کھڑاں۔ چلو اللہ کیتا منجھ تاں ڳئی آ، لیکن پیسے آون تاں ڳالھ بݨے ول۔ السلام علیکم چاچا نذیر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت اللہ پاک دا کرم ہے، اللہ پاک دا کرم ہے۔ منجھ گھن آئے چاچا؟ جی جی، منجھ گھن آیا، ݙیکھو نا۔ ماشاءاللہ، بہت پیاری ہے۔ کتنے پیسے دی گھن آئے وے؟ 1 لکھ روپے دی گھن آیا۔ 1 لکھ روپے دی گھن آئے وے؟ جی ہاں۔ اچھا، ول میکوں وی منجھ ضرورت ہے، ول میکوں وی گھنوا ݙیو کوئی۔ تساں منجھ گھندے وے؟ جی ہاں، جی ہاں۔ او یار، میݙی ہک ڳالھ من، اگر منیں تاں تیکوں مشورہ ݙیواں۔ ٹھیک ہے۔ او توں میکوں 20,000 روپے ݙے چا۔ جی۔ توں شام سویر کلو کھیر دا میں گھن گھدا کر۔ ٹھیک ہے۔ 1 لکھ روپے دی منجھ، ایں گھاہ ہی میں سٹیساں، ہر چیز میں، توں شام سویر آ تے کلو کھیر دا گھن ونڄیں بس۔ اے وی ٹھیک ہے، اچھی ڳالھ ہے۔ ہاں، پیسے جمع کراؤ، سویرے تساں کھیر شروع کر ݙیوے۔ یار، چاچے نذیر دی ڳالھ تاں بڑی ٹھیک ہے۔ 20,000 روپے نال لکھ روپے دا میرا فائدہ تھیندا پئے۔ ہاں۔ ایں گھاہ پٹھا ہی پیساں۔ ہاں۔ چاچا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ 20,000 تیکوں ݙینا، کلو کھیر سویرے، کلو شام کوں۔ ٹھیک ہے، بغیر ٹھیک ہے نا، ڈن تھی ڳیا۔ Done, done. اے ول پکی ڳالھ ہووے۔ ٹھیک، پکی ڳالھ ہے۔ تساں برتن چوا تے بھیج ݙتا کرو۔ ٹھیک ہے، میں ڈیلی آپ آ کے بھاویں ٻالاں کوں بھیج ݙتا کرو، کھیر۔ اے گھنو، اے میرا 20,000۔ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ انشاءاللہ، ٹھیک ہے چاچا، میں سویرے آساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر ہے میرے مالکا، 20,000 روپیہ تے ڳیا۔ کوئی ٻیا گاہک بھیجا میرے مولا۔ چل۔ منجھ ماشاءاللہ بڑی سوہݨی مل ڳئی ہے ساکوں۔ السلام علیکم چاچا نذیر۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ کیویں بھلے ودے وے؟ بس چاچا، تہاݙی منجھ ݙٹھی ہے، منجھ نویں گھدی وے؟ جی جی ہاں، 1 لکھ روپے دی گھن آیا۔ ساکوں کوئی ڳلوا ݙیو، ساݙے ٻالاں دا کوئی کھیر شیر کائنی۔ اچھا، تساں منجھ گھندے وے؟ جی ہاں۔ یار، میں تیکوں ہک صلاح ݙیواں، منیں تاں۔ جی ہاں، ݙیو، ݙیو۔ توں میکوں 20,000 روپے ݙے چا۔ ہاں۔ شام سویر کلو کھیر گھدی رکھیا کر میں کنوں۔ اچھا۔ اے گھاہ پٹھا میں سٹیساں، لکھ تیݙا کتھ، 20,000 کتھ۔ تیکوں تیرے ٻال پلدن، کھیر تیکوں ڈیلی دا ملدا رہ ویسی۔ شام سویر گھن ڳیا کر۔ ڳالھ تاں ٹھیک ہے۔ ہاں ہاں۔ چلو، تیکوں میں ول 20,000 ݙینا۔ چلو۔ ہاں۔ ݙیو۔ ول تہاݙے کول میں کھیر گھن ویساں، اے ڳݨ گھنو۔ 1000۔ اے 5000۔ پنج۔ اے 10۔ 10۔ 15۔ 15۔ اے 20۔ 20۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تساں بھاویں آپ آ کے کرو، بھاویں ٻالاں کوں بھیج ݙتا کرو۔ ٹھیک ہے۔ کھیر تیکوں مل ویندا رہسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ واہ مالکا۔ صحیح ہے۔ 20,000 روپے دی روزی ݙیوائی ہے۔ مزے ہن۔ 40۔ ݙری کھڑی نویں جا تے آئی ہے، دہیں واسطے۔ چلو۔ السلام علیکم چاچا نذیر۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ خوش وے؟ جی ہاں۔ کیویں سفر کیتی ودے وے؟ بس تہاݙی منجھ ݙٹھی تے۔ اچھا۔ آ ڳیا تہاݙے کول۔ ٹھیک ہے۔ اے 1 لکھ روپے دی گھن آیا، ٻالاں دا کھیر شیر ہے کیا نا، میں کہ چلو کھیر شیر ٻالاں کوں پلیسوں۔ ماشاءاللہ سوہݨی منجھ ہے۔ ہاں ٹھیک ہے، سوہݨی۔ ساکوں منجھ ڳلوا ݙیو۔ تساں منجھ گھندے وے؟ جی، ٻالاں واسطے کھیر شیر واسطے۔ اچھا۔ تساں، میں تہاکوں ہک صلاح ݙیواں، منیسو؟ ݙسو، ݙسو۔ تساں میکوں 20,000 روپے ݙیو چا۔ جی۔ تے شام سویر کلو کھیر گھن گھدا کرو۔ اچھا۔ ہاں، ٻالاں کوں بھاویں بھیجا کرو تے بھاویں آپ ہی آیا کرو۔ ٹھیک، ٹھیک۔ تہاݙی ڳالھ ٹھیک ہے۔ ہاں۔ چلو ٹھیک ہے، تیکوں پیسے ݙینا۔ ہاں۔ ول کھیر دا گھن گھندے۔ چلو ٹھیک ہے، ݙیو، ݙیو پیسے ݙیو۔ ݙیو۔ اے گھنو۔ ماشاءاللہ۔ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تساں شام سویر برتن چا تے نا کھیر گھن ڳئے کرو۔ ٹھیک ہے۔ کلو کھیر سویرے، کلو شام کوں۔ ٹھیک ہے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ واہ میرے مالک، واہ۔ 60,000 روپے کٹھا تھی ڳئے۔ کوئی ٻیا گاہک لواویں مالا۔ چلو گھاہ شاہ کھاندی کھڑی ہے منجھ۔ پہلے نویں نویں آئی کھڑی ہئی۔ اڄاں کریندی کھڑی ہئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال ہے؟ صحیح، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ہے، صحیح ہے؟ اللہ پاک دا کرم ہے۔ منجھ گھنے نویں؟ جی، جی، لکھ روپے دی گھدی ہے منجھ، ݙیکھ میں، ٹھیک ہے؟ منجھ دا زبردست۔ کھیر شیر ݙیندی ہے کوئی؟ ماشاءاللہ، بڑا کھیر ہے، 10 کلو کھیر ݙیندی ہے، سویرے 10 کلو، شام کوں۔ اچھا۔ جی ہاں۔ میں آپ سوچیندا کھڑا کوئی میں منجھ گھناں۔ منجھ گھندے وے؟ جی، جی۔ منجھ پتر لکھ روپے دی منجھ ہے۔ تساں میری ڳالھ سݨو، میری صلاح تہاکوں ݙیواں جے منو تاں۔ اچھا۔ ہاں، تساں میرے کوں ݙیو روپیہ 20,000 روپیہ۔ اچھا۔ تے شام سویر میں کھیر گھن گھدا کرو۔ شام سویر مل ویسی؟ ہاں، مل ویسی۔ کلو کلو کھیر دا گھن گھدا کرو تساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اتھاں گھاہ شاہ میں پیساں، سارا کم میں کریساں۔ تساں بے فکر تھی تے آ تے کھیر گھن ڳئے کرو میں کنوں۔ شام سویر ݙیسی۔ ہاں، ٹھیک ہے۔ چلو، میں تاں بول میں 20,000 ݙتے۔ چلو، ݙیو، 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 ݙیو۔ 20,000 ہی وے۔ شام کوں میں آ تیرے کنوں، شام سویرے کلو کھیر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ۔ واہ میرے مالک، واہ۔ روزی لوائی، چنڳی لوائی۔ مزے ہی مزے ہن ہݨ۔ چلو یار، میں ہݨ مالک فون کراں۔ ساݙی روزی تاں ڳئی ہے بݨ۔ اوکوں آکھاں منجھ چھک ونڄے۔ سردار صاحب، او مہمان میرے چلے ڳئے، منجھ ول تساں اپݨی کھلوا گھنو، ٹھیک ہے؟ ہاں، چلو، بندہ بھیج ݙیو کوئی، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہی ہے؟ اللہ پاک دا کرم ہے، دعاواں ہیں تہاݙیاں۔ جی ہاں، طبیعت ہے ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ تہاکوں بھیجے سی؟ جی ہاں، جی ہاں، میکوں بھیجے سی۔ چلو کھول گھنو منجھ ول۔ اوئے۔ او مردی ہے۔ سردار صاحب the phone ہے، لڳدا ہے۔ السلام علیکم۔ جی، جی، ہاں۔ او بھائی جان، اپݨے گھر دی ڳالھ ہے، میں تہاکوں 1000 بھجوا ݙینا، ٹینشن نہ گھنو تساں۔ ہاں، ٹینشن نہیں گھنݨی۔ ہاں، میں پچوا ݙینا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹائم یار کھیر والا تھیا کھڑے، ہݨ کنوں آ ویسن۔ اے دھاڑ وے، کہیں میری منجھ کھول گھدی ہے رات وے۔ اے پتہ نہیں کہیں کھولی ہے۔ السلام علیکم چاچا نذیر، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے، کیا حال ہے؟ او کھیر گھنݨ آیو چاچا، کھیر ساݙے اپݨی کھیر دی پئی ہے، میری منجھ رات کہیں کھول گھدی ہے۔ اوئے ہوئے، اے تاں ٻہوں غلط ہے۔ اوئے، او دھاڑ، اوئے، میرا 20,000، اوئے۔ او میں غریب بندہ ہاں، او میرا 20,000، اوئے۔ میرا 20,000، اوئے، میں مالک کوں کیویں ݙیساں؟ او میرے 20,000، اوئے۔ غریب بندے آں۔ 20,000 دی ہے، لکھ روپیہ۔ I believe I can. I'm sexy and I know it. اچھا۔